بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. هيكا سورة المسد. بسم الله الرحمن الرحيم. تبت هونغويته تكابده يدا هركلمين أبي أبا لهب أبا لهب هركلمين أبا لهب هونغويته وتب innilleen hongaye inni ga'a adeera rasuulaati jechuu sallallahu alaihi wasallam. Maa aghnaa hin deebifne, canhu isarraan deebifne qixaaxe jechuu, maaluhu horiin inni dhaalee fi wamaa kasab horiin inni carraaqqatelleen qixaaxa rabbii isarraan deebifne. Sayaslaa ni seena, naaran ibidda seena, ذات صاحبة لهب بلبلا تبلبلا قبض جتشو. وامرأته جارتين ساتي سينوف تنسي إبدا حمالة حالة بعد تاتين الحطب قرآن في خيست تهي جيدها مرمى إسي خيست تهي حبل هادات تهي من الراقته مسد. مسد jechuun haada quncee gufuu muka timiraarraa ka tahe, sun immoo gaa ka aakhiraa, sun immoo ka ibiddarraa tahe jechuu. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.